ڪو آهي ڪو اوڙي پاڙي ۾ ڀاء. ادا ڇا ٿيو ڀاء؟ ادا هيڏانهن ڦري آ ڀاء. ادا. ڇا ٿيو آ؟ ڀاء منهنجي ائين سمجهه آ ڪري گذاري وئي هي منهنجي زال هئي. هي هن مون کي ڀيڻ جو پيار ڏنو، پيء جو پيار ڏنو، ڏاڏي جو پيار ڏنو منهنجا ڀاء. هي لاش ته هڪڙو ئي آ. ڀاء لاش هڪڙو آ نه سڀ هن ۾ خوبيون ڀاء. وڏي هن گهر جي وڏي هير آ. الله بهشت نصيب ڪندو. مولا ڪندو مولا بهشت ۾ جاء ملندس. آمين آمين. اي ابا. ڇا ٿيو آ؟ ادا منهنجي زال گذاري آ ڀاء. پوء ڄنگهه مٿي ڇو ٿي کڻين؟ ڀاء اندران گذرن ڄنگهون سٽون ٿيون ڏينس ڀاء. ماڻهو ڏسندا هاڻ لاش کي مان ڇا ڪيان ساهه هجي ته لاهي موچڙو وٺان. منهن نه ادا پرائي عورت جو منهن نه ڏس ادا. ها. مرضي آ پر خير اڄڪلهه بند ٿي ويا آهن. بس بند ٿي ويا آهن ڇا ڪيون. ٺيڪ آ. مهرباني ڀاء. پرائي پوڙهي جو منهن ٿو ڏسي حالت ڏس. ادا ادا منهنجي گهر واري گذاري وئي. خاموشي هي. مائي پرائي جو منهن ڪيئن ڏسندين تون پنهنجي پوڙهي جو ڏسڻ ڏيندين مان سڀ ڳالهه کي ادا ڀاء بسم الله الله توکي گنج ڏنو منهنجا ڀاء اودا. المدينه ڪيميڪل شاپ. هتي کليل hand wash, dish wash, Harpic, bleach, phenyl, Surf ۽ soap دستياب آهن. هينڊ واش 120 رپيا ڪلو، هارپڪ 140 رپيا ڪلو، سوئپ 80 رپيا ڪلو، فنائل هائي ڪوالٽي جو 120 رپيا ڪلو، فنائل نارمل ڪوالٽي 90 رپيا ڪلو، شاهين ڪپڙن ۽ ٿانون ۽ شيشن کي صاف ڪرڻ لاء 80 رپيا ڪلو، سرف گولڊن 150 رپيا ڪلو، سرف سلور 120 رپيا ڪلو، بليچ اڇن ڪپڙن جا داغ صاف ڪرڻ لاء 80 رپيا ڪلو، ليمن مڪس ٿانون صاف ڪرڻ لاء 120 رپيا ڪلو. رابطي جي لاء نمبر نوٽ ڪندا، 03138562 682. جو 50 هي ڪونه نڪتو هو دا ڪو آهي ڪو اوڙي پاڙي ۾ دا. ادا ڇا ٿيو آ ڀائو؟ ادا ڀئي ائين سمجهه ست پوڙيون ڀئي. هي دونهون ڇو ٿو نڪري؟ ادا لاش آ نه هي هن مهل سڄر مئو آ سمجهي باهه ڀلي نڪري ٿي ادا باهه. شانتائون اهڙيون ٿو ڪرين ڄڻ ست پراڙيون لاڳيتو مري ويون. اهي ته گذاري ويون نه سڄي آڪهه مري وئي آ ڏسي ٿو هتي پيو آ. مان ڏاڍو امير ماڻهو آ منهنجا ڀاء. پوء امير ماڻهو ئي هن کي هتي ڇو رکيو اٿئي؟ ڀائو هيء وصيت ڪري وئي ته جڏهن مان مران نه مون کي پني ڪفن ڏجان منهنجا ڀاء مون کي شرم ٿو اچي اهي پئسا وٺي مان ڇا ڪيان. نه ڀائو اهي پرائي مائي جو ڪيئن منهن ڏسندين ٿورو سمجهه نه ڳالهه کي ڀيڻ جيتري اٿئي منهن نه ڏس. منهنجو دماغ ڪم نه ٿو ڪري ري. مامي کي سلام ڪر. تون ڇو ستو آهين چاچا باگڙي؟ هتي ڇو؟ 50 رپيا هتي چوي مون کي تون ڀري ڏي حق نه آهي. توکي به ڌڪ هنيو؟ اي تون مون کي 50 رپيا ڀري ڏي. تون مون کي 50 رپيا ڀري ڏي. ڪري ڇا ٿو؟ اڙي تون مون کي نه ٿو ورتو ته ڪيس ڪري ڏي. عقل آ ڇا؟ اڙي پئسا ڀري ڏي. چاچا باگڙي هاڻي عزت آ هاڻي هيئن ڪر اچ ته ٻئي ڊالي ڳوليونس. اي چڱو هلو ڀلي هل.